بيت آهي ته واقف نه وڻڪار جي، پاڻي کنيم نه پاء. جبل جلدايون ڪري، تک ڏيکاري تاء. لڳي لڪ لطيف چئي، معذورن مٿانء. اتي اوڏو آء، جت هوت هيڪلي آهيان. پيش خدمت آهي. بيت ۾ ڪم آيل لفظن جي معنيٰ. بيت ۾ ڪم آيل سڀ کان پهريون پهريون لفظ آهي واقف. واقف معنيٰ سونهين، ڄاڻو، خبر رکندڙ. وڻڪار معنيٰ علائقو، هڪ ماڳ. پاڻي معنيٰ آب، جر، جل. کنيم معنيٰ ساڻ کنيم. پاء معنيٰ سير جو چوٿون حصو، پاء جيترو. جبل معنيٰ پهاڙ، ڏونگر، پربت، لڪ، ڇپر. جلدايون ڪري معنيٰ ڏاڍيون سختيون ڪري، تنگ ڪري، ستم ڪري، ظلم ڪري. تک معنيٰ تيزي. ڏيکاري معنيٰ ڏسي، ڏيکاء ڪري، تاء معنيٰ تپش، گرمي، ڪوساڻ، تئو، لڳي معنيٰ ٽڪرائي، گذري، محسوس ٿئي، لڪ معنيٰ گرمي، لک، جهولو، ڪوسو واء، لطيف، بيت ۾ شاعر جو نالو، معذورن، هي جمع آهي معذور جو، يعني جڏي، عاجز، هيڻي، مٿان معنيٰ تان، سر تان، انهن تان، اتي معنيٰ ان ڀيڻي، ان جاء، ان جڳهه، اوڏو معنيٰ ڀرسان، ويجهو، نزديڪ، ساڻ، گڏ، ڀر ۾، آء معنيٰ اچ، پڌاري اچ، ڪهي اچ، جت معنيٰ جتي، جنهن هنڌ، ان ماڳ تي، اتي، هوت، پنهون جو نالو يا لقب القاب، هيڪلي معنيٰ اڪيلي، يڪمشت، تنها، حاضر آهي بيت جو مطلب ۽ سمجهاڻي. هن بيت ۾ لطيف سرڪار سسئي جي ان سفر جو ذڪر ڪيو آهي، جڏهن سسئي ڀنڀور مان نڪري جبلن جي مسافري ڪري ٿي ۽ پنهون جي اٺن جا پيرا ۽ انهن جا نشان کي ذهن ۾ رکي نڪري ٿي. جڏهن جبلن ۾ اچي پهچي ٿي، انهن واٽن ۽ انهي جڳهه تي اچي پهچي ٿي، تڏهن پنهنجي پاڻ کي ٿي سمجهائي ۽ ڪجهه هن طرح چئي رهي آهي ته، هڪ ته مون کي هن رستي، هن ماڳ ۽ جبلن جي وٽن سٽن جي ڪا به خبر ڪونه هئي. آئون بلڪل هنن ماڳن کان بنهه اڻ واقف هيس. ٻيو ته مون پاڻي لپ به پاڻ سان ڪونه کنئي. جبل مون سان سختيون ٿا ڪن. ٻيو هي اس، لڪ ۽ گرم هوائون ويتر ڏکوئين ٿيون. لطيف سرڪار فرمائي ٿو. سسئي جي پاران چئي ٿو جتي لڪ لڳي ٿي، جتي تپش آهي، تاء آهي، انهن هيڻن، معذورن ۽ جڏن مٿان جيڪي ڪوسيون ۽ گرم هوائون آهن، اهي تون هٽائي ڇڏ ۽ اتي منهنجي قريب اچ. سسئي پنهنجي هوت کي پڪاري ٿي ۽ چئي ٿي، اتي منهنجي ڀر ۾ اچي بيهه، مون جي اوڏو اچ، منهنجي ڀرسان اچ، جتي آئون اڪيلي ۽ تن تنها آهيان ۽ تنهنجي ڳولا ڦولا ڪري رهي آهيان.